اجلاس هشتم مجلس وکیلان خلق ولایت مختار کوهستان بدخشان دعوت ششم با بررسی 7 مسئله اساسی در تالار بینای مقامات اجرایی حکومت دولتی ولایت برگزار گردید. کار اجلاسی را معاون رئیس ولایت ناصرزاده امیدجان افتتاح نموده و بررسی روزنامه اجلاسی مسائل تصدیق فرمان پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان از 5 نوامبر سال 2021 درباره اجرا کننده وظیفه رئیس ولایت مختار کوهستان بدخشان تعیین نمودن میرزان‌آباد علیشیر خدایبردی، اخبارات رئیس کمیسیون ولایتی عاید به انتخابات وکیلان و مجلس وکیلان خلق ولایت درباره تصدیق نمودن وکالت وکیلان مجلس وکیلان خلق ولایت مختار کوهستان بدخشان در حوزه‌های انتخاباتی پیتاب رقم 27 و شتم رقم 32 ناحیه شغنان، انتخاب رئیس مجلس وکیلان خلق ولایت مختار کوهستان بدخشان، محاکمه لایحه بودجت ولایت برای سال 2022 و تامین اجرای بودجت ولایت مختار کوهستان بدخشان در سال 2020، حسابات رئیس کمیسیون دائمی مجلس وکیلان خلق ولایت عاید به اقتصاد، بودجت، مالیه و انداز، اینچنین تصدیق قرارهای رئیس ولایت مختار کوهستان بدخشان که در بین اجلاس‌های هفتم و هشتم مجلس وکیلان خلق ولایت دعوت ششم قبول شدند مورد محاکمه و بررسی قرار گرفتند. رئیس ولایت مختار کوهستان بدخشان علیشیر میرزان‌آبادوف همچنین وابسته به تامین ولایت قانون، رعایت ترتیبات جمعیتی، کاهش میزان جنایت صادرکنی و اجرای دستور سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان عاید حفظ صلح و ثبات و رشد کارهای آبادانی سازندگی ابراز نظر نمود. حادثه‌های سنه 25-28 نوامبر سال 2021 در نویه روشقلا و شهر خوروغ با وقوع آمده ابراز نموده موقع شخصی خود را همچون شهروند و همچون رئیس ولایت آشکارا بیان سازم. سبب اساسی به اعتراض بر آمدن گروهی از شهروندان ناحیه روشقلا در ساعت‌های اول این حادثه نارضایتی آنها از طرز و اصول عملیات انجام داده مقامات حفظ حقوق هنگام بازداشت شهروند این ناحیه گمانبر شونده ضیابکوف گلبدین به شمار می‌رفت. وابسته به حادثه‌های رخ داده برای تفتیش همه‌جانبه و دادن بهای حقوق گروه تفتیشاتی پروکراتور گنرالی جمهوری تاجیکستان در همکاری با نمایندگان جامعه شهروندی فعالیت دارد و بعد به اتمام رسیدن تفتیشات از نتیجه آن به سهم ساکنان معلومات منظور می‌گردد. اما وابسته به حادثه‌های یک سال پیش رخ داده که باعث کشادن پرونده جنایی نسبت گروه از شهروندان ناحیه روشقلا که با حادثه پایان ماه نوامبر سال جاری رابطه پیوسته دارند می‌خواستم توجه وکیلان مردمی و حاضرین را جلب سازم. منبع همه این حادثه‌ها از یک جهت نداشتن معرفت حقوقی اگر باشد، از جانب دیگر آن در دیده و دانسته پایمال نمودن قانون و بی‌اعتباری نمودن به پرینسیپ اساسی دولت حقوق بنیاد یعنی ولایت قانون می باشد. هنگامی که گروهی از شهروندان در زمینه بدبینی انفرادی با بهانه ناچیز کارمند مقامات حفظ حقوق را گروگان گرفته، شأن و اعتبار شخصیت او را تحقیر نموده، با او ضرر جسمانی رسانده، تهدید به حیات او می نمایند، پرینسیپ ذکر شده نه تنها پایمال بلکه تهدید آشکارا به یکی از رکنهای دولتداری آشکارا به نظر می رسد. ندانستن قانون شهروند را از جوابگری آزاد نمی کند. این پرینسیپ در همه نظام قانونگذاری دولت‌های پیشرفته حقیقت بحث است. اعتراض استخیاوی در شهر خوروغ محض در زمینه احساسات گروهی از ساکنان و نزدیکان ضیابکوف گلبدین به وقوع آمد. اما شخصان و گروه‌های متشکل جنایتی که همیشه در کمینند از این استفاده برده زمام اعتراض استخیاوی را به دست خود گرفته با هدایت رهبران خارجی پس پردگی خود می‌خواستند منفعت‌های شوم و غرضناکشان را عملی سازند. حالا آنکه نغز می‌دانند که حادثه‌های ماه فوریه سال 2020 در همین ناحیه به وقوع آمده و عمل‌های انجام داده به علاوه گروگانگیری، تهدید به حیات یعنی به اجازت به مقامات اجرایی حکومت دولتی ناحیه در آمدن، ضرر جسمانی رساندن به کارمند حفظ حقوق و از زبان آنها صدا دادن مفهوم تبادلات یعنی پیرورات میکنیم به کاتگوری عملهای جنایی داخل میشوند و برای آنها قانونگذاری همه دولت‌های متمدن جزای جنایی مقرر نموده است. رهبریت ولایت از ساحت‌های نخستین قبول معلومات وابسته به حادثه سنه 25 نوامبر سال جاری رخ داده از پی حل قانونی و مسئولیت‌آمیز آن شد.
худи амин рӯз бо гурӯҳе аз намояндагони эътирозгарон вохӯрӣ намуда талаботи онҳоро шунида мавқеи худро муайян кард. яъне эътирозгарон бояд аз байни худ намояндаҳоро интихоб барои таъсиси комиссия ҷиҳати тафтиши ҳодисаи мазкур ба мақомоти вилоятӣ пешниҳод намуда майдонро тарк намоянд то аз рух додани фалокатҳои дигар пешгирӣ карда шавад. вале ин пешниҳодҳои мо қабул нагардид. бо вуҷуди ин роҳбарияти вилоят дар ҳамдастӣ бо гурӯҳи кории ҳукумати ҷумҳурии тоҷикистон шахсони масъул ва дигар ихтиёриён корро дар ин самт идома дод. ман омода будам ки худи рӯзи нахустини эътироз назди мардум бароям, аммо маълумоти дақиқ доштам ки шахсони нопок ғаразҳои нопок доранд то ба ин васила вазъеро мураккаб гардонда обрӯи мардуми шарифи Бадахшонро резонанд. барои ин кор аз хоҳарону модарони ноҳогоҳи мо истифода карданд то бо талаби онҳо ман назди эътирозгарон бароям. бо камтарин умеди таъмини суботи иҷтимоӣ дар шаҳри Хорух ва эътимод ба ваъдаи эътирозгарон ман назди онҳо ба майдон баромадам. аммо мутаассифона аз дақиқаҳои нахустин эҳсос кардам ки мақсад аз даъвати роҳбарияти вилоят шунидани суханон ва фаҳмидани мавқеи ӯ набуда, балки дар симои ман пас задани мақоми раиси вилоят ва то ҷои расондани зарари маънавию ҷисмонӣ ба ман будааст. новаста аз ин изҳор медорам ки мавқеъ, амал ва рафтори эътирозгар ки аксарияти онҳо низ ҷавонони ноҳогоҳ буданд, ин мавқеи кулли мардуми сарбаланду баҳори номуси вилояти мухтори Кӯҳистони Бадахшон нест. ман дар мавқеи худ устуворам ва қотиёна мегӯям ки то он даме ки волоҳияти қонун дар ҷомеа таъмин нагардад, раванди созандагию бунёдкорӣ ва рушду тараққӣ бо мушкилот мувоҷеҳ хоҳад гашт. аввалан кӯшиш намоем ки ҷиҳати роҳ надодан ба ҷинояткорӣ ва қонуншиканӣ аз тамоми имкониятҳо бояд истифода барем, аммо чун ҷиноят содир гашт бояд дар доираи қонунгузорӣ ҷавоб дода шавад. новаста аз он ки нисбати иштирокдорони эътирози чоррӯзаи ғайриқонунӣ муҷозот пешбинӣ нашуда бошад ҳам, аммо вобаста ба ҳаракатҳои баъзе аз шаҳрвандон, аз он ҷумла лату кӯби кормандони мақомоти ҳифзи ҳуқуқ, тасарруфи яроқ, расондани зарари вазнини ҷисмонӣ ба сардори шӯъбаи корҳои дохилии шаҳри Хорух, вакили маҷлиси намояндагон маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, буридани дарахтон, роҳбандӣ, изҳорот расондаи молиявӣ ва дигар ҳаракатҳое ки хусусияти ҷиноӣ доранд, тибқи қонунгузории мамлакат ҷавобгарии ҷиноӣ пешбинӣ мегардад. бо хоҳиши худ ба мақомоти ҳифзи ҳуқуқ ҳозир гаштани гумонбарон ва ҳамкорӣ бо ниҳодҳои тафтишотӣ муҷозотро ба маротиб кам хоҳад намуд. аз ин рӯ ҳарчи тезтар бо ин масъалаҳо нуқта гузорем, ҳамон қадар суботи иҷтимоӣ, таҳким ва волояти қонун таъмин хоҳад гашт. ҳозирини гиромӣ, ман аз ситоди байниидоравии таъмини амният вазъи ҷинояткориро талаб кардам ва гирифтам ба самъи шумо мерасонам. танҳо дар 11 моҳи соли 2021 дар миқёси вилоят 669 ҷиноят содир шудааст. соли гузашта бошад 541, зиёда аз 125 ҷиноят дар соли 2021 зиёдтар содир шудааст. аз ин 45 ҳолати авбошӣ, 22 ҳолати дахолат, истифодаи зӯроварӣ ба муқобили намояндаи ҳокимият ва таҳқир ба қайд гирифта шудааст. дар 10 моҳи соли ҷорӣ 329 адад силоҳи оташфишон мусодира шудааст. 34 автомат калашников, 2 адад гранатомет, 4 адад миномет, 63 адад пистолет ва ғайра. аз сокинони шаҳри Хорух 106 адад силоҳ, аз он ҷумла 16 автомат калашников, 42 тапончаи Макаров, 2 карабин, 9 тоз, 2 миномет, 2 найзакор ва ғайра. аз муомилоти ғайриқонунӣ воситаи нашъадор бошад 163 килограмм ва 808 грамм маводи мухаддир мусодира шудааст. аз он ҷумла аз сокинон ва ҳудуди шаҳри Хорух 117 килограмм воситаи нашъадор мусодира гардидааст. инчунин 21 нафар аъзоёни гурӯҳи муташкили ҷиноятӣ, аз ин шумора 12 нафар сокинони шаҳри Хорух ки ҳастанд, дастгир шуда бо ҳукми суд ба муҳлати аз 1 солу 6 моҳ то 15 сол аз озодӣ маҳрум карда шудааст. иштирокдорони муҳтарам,
ҳодисаҳои рухдода бори дигар нишон доданд ки нерӯи ғаразнок бо истифода аз гурӯҳҳои муташаккили ҷиноятӣ мехоҳанд ниятҳои нопоки худро дар вилоят амалӣ созанд. ин ҳодисаҳо характери такрорёбандаро касб намуда истода, ҳатто дахолати қуввои беруна низ бар раванди манфии онҳо эҳсос мешавад. аз ин рӯ моро зарур аст ки бо меҳнати дучанди худ дар асоси донишу таҷрибаи андӯхта баҳри амалӣ сохтани сиёсати хиратмандонаи роҳбарияти олии кишвар дар ҳамкорӣ бо мардуми шарифу меҳнаткаши вилоят барои рушду инкишофи ин гӯшаи биштосои ватани маҳбуб саъю кӯшиш намоем. умуман ба андешаи ман соҳаи идеология дар вилояти мухтори кӯҳистони Бадахшон дар радифи иқтисод бояд ҳамқадами замон бошад ва барои моро зарур аст ки аз тамоми имкониятҳо истифода барем ва бо аз даст надодани зиракии сиёсӣ холӣ мондани фазо мо барои бадхоҳони миллат майдонро кушод менамоем, то ки манфиатҳои ғаразноки худро амалӣ созанд. бо қатъият метавон гуфт ки роҳандозии ниятҳои неки зикршуда самараи хубро ба бор хоҳад овард ва заминаи иҷтимоии соҳаи идеологӣ тавсеяю таҳким ёфта дигар чунин нофаҳмӣ ва рӯзҳои вазнин бар сари ҷамъияти Бадахшон нахоҳад омад. муҳтарам раиси вилояти мухтори кӯҳистони Бадахшон, муҳтарам вакилон, ҳозирини гиромӣ, мехостам муроҷиати сокинони ноҳияи Дарвоз ва андешаҳои худро вобаста ба вазъияте ки дар маркази маъмурӣ шаҳри Хоруғ ва ноҳияи Рошқала рух дод баён намоям. таҷрибаи ҷаҳонии ташаккули кишварҳои рӯ ба инкишоф имрӯз шаҳодат медиҳанд ки саҳми шахсият ҳам як омили асосии пешрафти ҳамон зиндагии мамлакат аст ва мо имрӯз дар марҳилаи нави рушди ватани азизамон Тоҷикистон қарор дорем ва чӣ тавре ки дар паёми пешвои муаззами миллат дастовардҳои асосӣ самтҳои рушди ояндаи кишвар муайян шуданд ва натиҷаҳои фаъолияти 30-солаи ҳукумати ҷумҳуриро ба чашми худ дида аз онҳо баҳрабардорӣ менамоем. барои муқоиса дар он тарафи дарьё ҳамсоягони мо дар чӣ аҳвол қарор доранд ва ҳамаи шумо хуб медонед ва мо бошем дар амну субот ва зиндагии осоишта қарор дорем. дар баромади муҳтарам раиси вилоят мухтори кӯҳистони Бадахшон вазъияти ба амаломада баён гардид. ҳамин вазъият моро нигарон кард. нотинҷӣ дар Хоруғ бетартибӣ бесарусомонӣ ки аз ҷониби як гурӯҳ ҷинояткорон ташкил карда шуд боиси ташвиши тамоми ҷумҳурӣ махсусан сокинони ноҳияи Дарвоз гардид. чунин вазъият бори аввал рух надод. ҳодисаҳое ки ба гӯши мо мерасад мебинем на дар шаҳри Хуҷанду Бохтару Кӯлоб ва Рашт дида мешавад. аз буридани дарахт чӣ айб дорад ки мо дарахтро мебурем? пирони мо, шахсҳои баруманди мо дарахтро ба як орзуву умед шинонданд. муҳтарам раис, чӣ хел мешавад ки як гурӯҳи авбошон кормандони прокуратура, милисия, амният ва дигар мақомоти давлатиро бесабаб дар кӯчаҳо лату кӯб мекунанд ва мо дар телевизион дидем ки ҷинояткорон ҳатто сардори шӯъбаи вазорати корҳои дохилӣ дар шаҳри Хоруғро лату кӯб карда, яъне ки қариб куштанӣ буданд. вакилони муҳтарам, ҳар яки моро мардум интихоб кардааст ва мо бояд манфиатҳои онҳоро ҳимоя намоем. ман ки аз ҷониби 3000 сокини ноҳияи Дарвоз интихоб шудам, бояд дарди мардумро ба шумо расонам. имрӯз аз душанбе то Дарвоз роҳе сохта шудааст ки сифаташ ҳадду канор надорад ва роҳи қисмати дигар Дарвоз дарвозаи рӯшон дар марҳилаи оғоз аст ва Хоруғ яке аз зеботарин шаҳрҳои кишвар имрӯз маҳсуб меёбад. пешравӣ ҳаст, ободӣ ҳаст, аммо бе тартиботу амният ин ободиҳо тез аз байн меравад. ноҳияи Дарвоз аз нигоҳи иқтисодӣ, ҷуғрофӣ, марзӣ яке аз ноҳияҳои стратегӣ ба ҳисоб меравад ки дар даврони истиқлолият рӯ ба пешрафт, рӯ ба тараққӣ ниҳодааст. аз нуқтаи назари иқтисодӣ ҳам мустақил буда
دیگر قریب در дотация بودجет جمهوری نیست. حتی ما با دیگر ناحیه‌ها در اجرای بودجت یاردم میکنیم. اما امروز از سبب بیدادگری چند جنایتکار در شهر خاروق روش ناحیه دروازه هم سور شده ایستاده است. مثلا قبل از حادثه‌های اخیر ما با گروه صاحبکاران خطای گفتشونی داشته بودیم باید سیخ استحصال حسیب و پنیر و دیگر محصولات از گوشت و شیر را می‌ساختیم. بعد سر زدن بی‌ترتیبی‌ها در خاروق صاحبکاران خطایی از سرمایه‌گذاری دست کشیدند. محترم وکیلان حاضرین گرامی، گرچند که خاروق تا ساغردش مسافه بسیار دور هم باشد، از بی‌ترتیبی در آنجا ما هم عذاب می‌کشیم. اکثر ما در دانشگاه‌های دوشنبه خوندیم، معرفت و عرف و عادت را از ساکنان پایتخت آموختیم. حاضر خاروق برای ما مرکز است. دانشگاه، بیمارخانه، مقامات دولتی، خلاص همه چیز دارد. اما از دست این جنایتکاران ما می‌ترسیم فرزندان خود را به مرکز ولایت روانه سازیم. نفران یادی که برای عیادت بیمارانشان به خاروق می‌آیند یا صاحبکارانی که به بازار شهر خاروق کارتوشکا یا دیگر محصولات می‌بیارند، یعنی که در ترس و هراس قرار دارند و گروه‌های جنایتی از طرف گروه‌های جنایتی لطوکوب کرده می‌شوند. و این چه حال است؟ تا کی ما وکیلان خاموش می‌ایستیم و این بیدادگری‌ها را یعنی که می‌برداریم؟ در دوشنبه، خوجند، باختر، کولاب، رشت و دیگر منطقه‌های جمهوری قانون پورا پابرجاست و ترتیبات و امنیت تأمین می‌شود. اما در بدخشان 30 سال باز بیدادگری رفته ایستاده است. 3-4 جنایتکار که تمام ساکنان خاروق آنها را می‌دانند، آزادانه می‌گردند، همه را تحقیر می‌کنند، سلاح دارند و از همه بعد اینکه قسم ساکنان آنها را دستگیری می‌کنند. برای حمایت جنایتکاران گرد همایی تشکیل می‌کنند. اگر سر راه گروه‌های جنایت پیشه گرفته نشود، بعد 3-4 سال وضعیت فلاکتبار می‌گردد. محترم رئیس، وکیلان محترم، من دائم از بدخشانی بودنم افتخار دارم، اما امروز از دست جنایتکاران سر ما هم خم شده است. شناسان هم از خارج کشور هم از داخل کشور زنگ میزنند که در خاروق وضعیت چگونه. محترم رئیس، آیا شما پیش راه جنایتکاران را گرفته میتوانید؟ امروز ما مجبوریم نه به خاروق بلکه به ولایت ختلان یا ناحیه‌های تابع کشور رو بیاریم، مشکلات خود را آنجا حل و فصل نماییم. در صورت تامین نشدن امن و ثبات در تمام ولایت ما تقدیر ساکنان ناحیه درواز را در حیات دیگر منطقه می‌بینیم. محتوای برآمد امروزه من در برابر دستاوردها در خصوص عامل‌هایی میباشد که منتظم آرامی و ثبات روند آسوده حیات خوشبختانه ما را خلل‌دار می‌سازند. سخنانی که در نزد شما حاضرین گرامی به زبان می‌آورم تنها نظر شخصی من نسبت به واقعه‌های آخری مرکز ولایت شهر خاروق نیست، بلکه تکرار فکر اندیشه و گفته‌های تمام انتخاب کنندگان من میباشد. تجربه حیاتی بارها اثبات کرده است که عمر خاطره انسانی خیلی کوتاه است. ما خیلی زود فراموش کردیم که در کدام وضعیت‌های وزین قرار داشتیم. حتی در زمان اتحاد شوروی برابر باریدن برف اول در ماه دکبر راه ما با پایتخت و دیگر منطقه‌های جمهوری بسته میشد و مدت 5-6 ماه بند میماندیم. بیماران خود را جای برده نمیتوانستیم، اکثر وقت با عادی‌ترین کسل آنها را از دست میدادیم. محض از فیض و برکت استقلالیت حالا تمام فصل‌های سال راه ما شده است و به تمام شهر و ولایت جمهوری آزادانه رفت آمد میکنیم. هر دفعه که چنین واقعه‌های مانند حادثه‌های 25-28 خاروق رخ می‌دهند، شخصا من و صدها انتخاب کنندگان ما شبانه‌روزی خواب نداریم. بدبختانه چنین حالت نه یک بار و دو بار بلکه پیوسته صورت می‌گیرد. سال‌های 2012، سال 2014، سال 2018 و چندین دفعه‌های دیگر. امروز برای تربیت درست و دانش عمیق علم گرفتن فرزندان خود را از ونج درواز، روشان، اشکاشیم، شونان و راشقله و مرغاب به مکتب‌های تحصیلاتی همگان شهر خاروق و دانشگاه دولت شهر خاروق می‌آوریم. ولی سوال پیش می‌آید که آنها در اینجا چه تربیت را می‌توانند گیرند؟ کدام ارزش‌های عالی انسانی و جمعیتی را می‌توانند آموزند؟ نادیده گرفتن قانون را، لطکوب گروهی کارمندان حفظ حقوق را، استعمال مشروبات و موادهای مخدر را، گوش نکردن والدین پیران بزرگان کار را، سوختن انشاءاتی را که با مبلغ و زحمت دیگران بنیاد شده است.
بریدن درختانی که دیگران سبزانیدند. آیا همین توده ناگاه در عمر خود سنگ بالای سنگ دیگری گذاشته است؟ سفیدار درخت شناندند. ساکنان تمام ناحیه ولایت خصوصا از ناحیه ونج به هزار امید و از این ترین از زیان بیماری خود را برای رهایی از چنگ مرگ به نزد دکتران صاحب تجربه و خاضق بیمارخانه مرکزی ولایت می‌آورند. چندین تاجران و شرکت‌های خصوصی ولایت سوت اظهار آمادگی می‌کنند که در ناحیه ونج کارخانه و سکس‌های مشترک کارکرد میوه را بنیاد نموده در بهتر شدن شرایط زندگی مردم حصه‌گذار باشد. ولی وضع زود تکرار شونده ناآرامی را در مرکز ولایت می‌بینند و از چنین اقدام‌ها دست می‌کشند. از درواز شروع کرده تا مرغاب تمام ولایت مکان دیدن و سیر تماشاست. در صورت تبلیغ درست و ساختن اینفراستراکتور مناسب هزارها کوهنورد برای برآمدن به قلعه سامانی و استقلال و پیداخت چون به ناحیه ونج خواهند آمد. هزاران توریست بیماران پوست به طبیعت ناتکرار چشمه‌های شفابخش بیبی فاطمه، اوج، جیلاندی، گرمچشمه، پل سرای چشمه ناصر، یادگارهای تاریخی قارقون، قهقهه، یمچو و دیگر جایهای تاریخی دیدن خواهند کرد. محترم رئیس، وکیلان محترم، ونج جزئی از خودی بدخشان است، اما توبکه و چنین حالت‌ها مراسا کردن ممکن است. هر صبری آخر دارد. نخواهد برقرار کردن ولایت قانون از بالای چند جنایتکار غیر امکان باشد. توبکه سخن یک جنایتکار از پند راهنمایی یک فرد شناخته، یک ارباب دولتی، یک عالم معروف بالاتر می‌ایستد. تا کی چنین حالت‌ها ادامه می‌یابد؟ محترم رئیس ولایت، آیا راه حل این مسائل‌ها وجود دارد؟ اگر نه توصیه دهید که ما راه دیگری رسیدن به زندگی آرام، آسوده، آباد و جستجو کنیم. ما باید یک دلانه وطنمان را آباد کنیم، نه به جدایی. چرا من اینجا بابا میگم موی سرم سفید شد؟ محترم رئیس، در همین مقامات ما مردم بدخشان در سیاست عاقلانه، عارفانه و جهانانه محترم امام علی رحمان پرزیدنت جمهوری تاجیکستان تا آخرین قطره امید و جان و بدن استوار میستیم. از این وضعیت ما میبراییم، وطن رو بازم زیبا و آبادتر میکنیم. سیارهان داخلی و خارجی را چند قدر تا وقتی پاندمی بود از این بازم از ما، از شما و از ساکنان بانند و ناموس ولایت مختار کوهستان بدخشان وابستگی دارند. اگر که ما در زبان یک، در عمق دیگر دیگر باشد، ما به یگان نتیجه نائل نمیگردیم. برای همین من بسیار باوری کامل دارم مردم ما مردم شریف است، مردم بزرگ است. از روزهای اول صاحب استقلالی در بر پیشوای معظم ملت در سیاست خردمندانه و عاقلانه و دوراندیشانه پیشوای معظم ملت بودند، هستند، میمونند و آن گروه‌های متشکل جنایتی، آن جنایتکارایی که هستند، آنها آینده ندارند. از جنایتکاری دست کشند نکشیدند، جای آنها در پس پنجره هست. کسی جنایت نکنند. جنایت کردی رفته در نزد قانون جواب گوی. اگر که نکرد، حکومت مملکت قادر دارد با واسطه مجبوری گرفته جنایتکار را آورده در نزد قانون جواب میگوید. اگر که مقاومت نشان دهد، یراق و اصلی مهمات جنگی نشان دهد، باز همین حادثه‌ای که در ناحیه روشقلعه شد. بعد محاکمه و بررسی روزنامه جلسه هشتم دعوت ششم مجلس وکیلان خلق ولایت به کار خود انجام بخشیدند. درآمد وکیل ناحیه ونج مختار یادگارشو را در سیسیای دپوتات‌های ولایتی در شبکه تلویزیونی تماشا کرد. بسیار خوشحال از آن شدم که یادگارشو مختارов در دیره گفت که چندین سال‌هاست ما زحمتکشان ونج عذاب می‌دهیم. تکرار گپ‌های وکیل هم باشد، باز میگویم که ما ونجی‌ها هم جزء از ولایت مختار کوهستان بدخشانیم و
ما از بدخشانی بودنمون ناشکری نمیکنیم، لیکن توبکای با ما مثل بچه اوگای نگاه میکنن. اگر خارق مرکز ولایت باشد، پس برابر با ونجی و دروازی، روشانی و اشکاشمی و مردم مرغاب هم تعلق دارد. آن کارهایی که نسبت ما در خارق روا میبینند و خدا که نه به خدا خوش است و نه به بندگانش. ما با مردم عادی مرکز ولایت ناحیه‌های روشن شغنان کار نداریم. هیچ مشکلات هم با آنها نداریم، لیکن داد ای او کارها هر روزه در دوره‌های گویا تینجی، در دوره حادثه‌های مثل ماه نوامبر باشد، خدا گویا زد هم تره هم حاصل ته. اگر در خارق باشی محصولات پوسیده میروه، بازار برآمدن نمیتوانی، در راه باشی راه تا میبندن، به خارق در آمدن نمیتوانی. جنایتکار خوجایین کسی از مقامات هم چیزی گفتن نمیتواند، خودش میدونه و دوی هستش. همین که میلیسا دیگه مقامات یک تشه قپید یا گریبانش گرفت فرقی نداره، حتی آدم کشته باشد شروع میشود. کودکا پیش زنکا از قفا و از پس آنها خودی همان توده جنایتکار اوباش. نخواد در شهر خارق ساکنان مثال این وقت اینقدر کم باشند که نمیتوانند سرشته چند جنایتکار را بگیرند. آنها جنایت و میتینگ بازی میکنند، ما مردم ناحیه‌ها در عذاب. ماهاش قطعی نمیتونی بیمار تا برلیسه خارق بری، از یگان مؤسسه ولایتی سپرافکا یا حجت لازمی تا بگیری، منتظر باش که آنها از میدان میروند و آرام میگیرند. چی کار کنی؟ در خارق یگان وقت ترتیبات میشده باشه یا نه؟ این بیقانونی ها تا کی دوام میکرده باشه؟ من 100% با پیشنهاد وکیل راضی هستم و آنجا رو هم دعوت میکنم که بیای مصلحت کنیم، طرف رشته کولا باید گردیم یا با مردم درواز یک شده یک ناحیه تابع مرکز شویم. راه دور هم شود، از این عذاب خلاص میشویم. من از کارمندان تلویزیون بدخشان خواهش میکنم که همین نوار مرا در تلویزیون نشان دهند. من شاهد سخنرانی وکیلان ونج و دروازه شدم که آنها عاید قضیه شهر خارق ابراز عقیده نمودند. وکیلان دولتزاده و یادگاروف ابراز داشتند که عاید ناآرامی شهر خارق خوانندگان ما، دانشجویان ما نمیتوانند تحصیلشان را در دانشگاه شهر خارق ادامه دهند. تاجران ما امکانیت ندارند که به تاجری در بازار مشغول شوند و همین گونه مثال آوردند. و من از وکیلان، از تمام ساکنان ناحیه شغنان دعوت به عمل میارم که در آبادانی و سازندگی ولایتمان سهم ارزنده خیش را گذارند. آن وحدت کاملی که در ظرف 30 سال استقلالیت با بهای جام به دست آوردین، آن را چون گوهرک چشم نگاه داریم. ما والدان باید نسبت تربیت فرزندان خیش بی‌طرف نباشیم، زیرا بی‌طرفی بدترین گناه است و ما از جوانان، از کودکان و از همه فرزندان خیش دعوت میکنیم که در عقل سالم را به کار برند. قانون برای همه یک است و هر یک شهروند تاجیکستان باید قانون جمهوری تاجیکستان را پرره اعتراف نماید. دیروز اجلاس هشتم وکیلان خلق ولایت مختار کوهستان بدخشان دعوت ششم در شهر خارق برگزار گردید و بنده در آن همچون وکیل مردمی اشتراک نمودم و سخنرانی های وکیلان ناحیه های ونج و درواز و من سخت رسیدند و از یک لحاظ اگر گیریم درستم قید نمودند، زیرا که هنوزم در ولایت قانون رعایت کردن نمی شود و جنایتکاری هم به نظر می رسد. ما مردم به فرهنگ و سالم فکر باید بر ضد همه گروه های متشکل جنایی مبارزه بریم و نگذاریم که هنوزم قانونیت ویران شود و حقوق عهدهداری های مردم پس کرده شود. ما ساکنان ولایت مختار کوهستان بدخشان طرفدار ولایت قانون هستیم و قانون که ویران شد باید جزا پیش بینی شود. ما ساکنان رو به آن دعوت میکنیم که به مقابل همه گونه گروه های
متشکل جنایی باید مبارزه بریم. اگر ما خواهیم که در فضای صلح و ثبات در متحدی و یکدلی کار زندگی کنیم، پس بیایید دست به دست گرفته بر ضد جنایتکاری مبارزه بریم، زیرا که راه دیگر بجز اطاعت به قانون رو ما نمیبینیم. در تلویزیون بدخشان برآمد وکیل خلق را از ناحیه درواز در سیستیه ولایتی تماشا کردم. رحمت، صد آفرین، درست میگوید تا بکی با چنین وضع جنایتکاری طاقت کنیم. نامی ولایت را میگیرند، دیگر سر برداشته نمیتوانیم. امروز ساکنان دیگر ناحیه های ولایت مجبورند که از گرفتن نام شهر خارق همچون مرکز معمولی ولایت مختار کوهستان بدخشان خود را در کنار گیرند. این چی گپ است؟ 30 سال است جنایتکاری در شهر خارق دوام کرده ایستاده است. یا جنایتکاران آمده در نزد قانون جواب میدهند، یا ما ساکنان ناحیه درواز بودن و نبودن خود را در هیئت ولایت مختار کوهستان بدخشان معین میکنیم. من اشتراکچی اجلاسی هشتم دعوت ششم مجلس وکیلان خلق ولایت مختار کوهستان بدخشان در تاریخ 24 دکامبر می باشم. من شاهد سخنان دو وکیل از ناحیه درواز دولتزاده و ناحیه ونج یادگورف در اجلاس گشتم. از نام مردم این دو ناحیه گپ زدند که بنابر به وضعیت رخ داده در شهر خروق مسائل های اجتماعی، اقتصادی و فرهنگی دو ناحیه رو در مرکز جمهوری شهر دوشنبه یعنی حل و فصل میگردانند. از آمدن به شهر خروق ترس میکنند که به شهر خروق بیان و مسئله های خود را حل نمایند. ما و شما نقض میدانیم که این همه با اقتصادیات و اجتماعیات ولایت و با رویه تمام ساکنان شهر خروق تاثیر منفی خود را میرسانند. اهالی ناحیه ونج و ناحیه درواز 60-70 هزار را تشکیل میدهد که اینها هم یک پاره تن ما هستند. من همچون مادر و ساکن مرکز مأموری ولایت مختار کوهستان بدخشان شهر خروق با تمام شهروندان ولایت و من جمله شهر خروق مراجعت میکنم که فرهنگ قدیمه خود را محافظت نمایند و به نسل‌های آینده را خود همچون گوهرک چشم نگاه دارند و به نسل آینده خود به میراث مانند. از جوانان شهر خروق دعوت به عمل می‌آورم که به جنایت و جنایتکاری دست نزنند. اگر امروز همون 70-80 هزار اهالی ناحیه درواز به شهر خروق یا از ناحیه اشکاشم یا ناحیه مرغاب به شهر خروق نبیایند، پگاه اول شهر خروق چه خیل می‌شود؟ با همه شهروندان شهر خروق مراجعت میکنم که آن فرهنگ قدیمه که ما بدخشانیان داریم آن را همچون گوهرک چشم نگاه دارید و به نسل آینده خود میراث مانید. در تلویزیون بدخشان برآمد وکیلان خلق را در سیسیه ولایتی تماشا کردم. رحمت، درست میگم، تا بکر و چنین وضع جنایتکاری طاقت کنیم. امروز ساکنان دیگر ناحیه های ولایت از گرفتن نام شهر خروق همچون مرکز مأموری ولایت خودداری کرده ایستادند. با علاوه مردم فرزندانشان را از ادامه تحصیل در دانشگاه شهر خروق گرفته ایستادند. این چی گپ است؟ 30 سال شد که جنایتکاری در شهر خروق از بین نرفته ایستاده است. بس بودگی است. تفتیش بردن کاری ارگان های حفظ حقوق است. آنها برای معاش میگیرند، دیگر امتیازات از دولت میگیرند. ماند آنها کار خود را به انجام رسانند. جنایتکاران روند در نزد قانون جواب گویند. اختیاران رفتن به نزد ارگان های حفظ حقوق با جزای آنها را سبکتر می نمایند. رفت اجلاسی نوبتی نمایندگان مردم ولایت مختار کوهستان بدخشان را از شبکه تلویزیونی بدخشان تماشا کردم. خصوصا برآمد وکیلان از ناحیه‌های ونج و درواز دقت مرا به خود کشید و وادار اندیشه هم کرد. بزرگان ما درست فرمودند که دولت هم از اتفاق خیزد، بی دولتی از نفاق خیزد. وکیلان ناحیه‌های ونج و درواز در حقیقت آن رنج را به زبان آوردند که امروز اکثریت ساکنان ولایت به هم گرفتارند. همه گفته‌های آنها را درباره جای داشتن قانونشکنی‌های زیاد، همه روزه صادر شدن همه گونه جنایت در شهر خروق 100% درست است. برای پیشگیری این جنایت‌ها اصلاح وضعیت را شخصا من هیچ تصور کردن نمی‌توانم. در حقیقت ونج و درواز در
صورت تغییر یافتن وضعیت می توانند برای برآمدن از هیئت حدود ولایت برابریت عالی کشور مراجعت کنند. اما مردم اشکاشیم چی خواهند کرد؟ ما نیز از دست این گروه جنایتکار در عذاب بوده و روی بیرون رفت را نمی بینیم. در روزایی که راه خاروق را بسته بودند، صد ساکنان ناحیه اشکاشیم به شهر دوشنبه سفر کردن نتوانستند. همچنین تاجران اشکاشیمی محصولات مورد نیازی مردم را آوردن نتوانستند و نرخ آرد و روغن چندین مراتب بالا رفت. وضع مشکل تندرستی در ناحیه اشکاشیم به همگان معلوم است و برای همین در این لحظه ها عادی ترین کسل را به بیمارخانه ولایتی شهر خاروق انتقال دادن غیر امکان گردید. در آن روزا چندین بیماران ما از یاری طبی بی‌نصیب ماندند و جواب همه این را زندان کی تصور کرده میتواند تا کی دیگر تکرار میکنم منجو درواز راه خلاصی از بیدادی و جنایتکاری را دارند. ما انجام تا 28 نوامبر با خوب پیوستند. وکیلان مردمی دروز و ونج میگن که ما از اوبوشگری های در شهر خاروق پیوسته دچار میشدگی نمیتوانیم با بالنیچه بیمارمون رو بیاریم. ارزانتر میغلطد رحمانی سو نزدیکتر با بزرگ محصولات ما آوردن نمیتونیم. در سیسه انم خیلی برآمد شد. اونو میگن که ما اکنون مجبوریم که با همون طرفای اوبوتر رو گردانیم، کودکامون از دانشگاه بگیریم. اونجا بس با وزارت معارف مکتوبو علاقه پیشنهاد شده ایستادن که مکتب خانه رو میبرند. ما همچون رئیس کمیسه مجلس وکیلان شهر خاروق با بودجت باز از همون اندوگین هستم که اگر مردم در شهر کم شود، این مبادله مال پول سوس شود، جنگ خانه از بینانی است. به طور ما باز یک بدبختی کلانتر با حقوق پیوستنش ممکن است.